آہدا، السلام علیکم، کیا حال ہے؟ آہدا، ٹھیک، طبیعت صحت ٹھیک ہے؟ آہدا، اے جیکے ماݨھوں اساں قوم دے مارے سے، نو ماݨھوں، ہݨ کوئی ماݨھوں سمجھدا پئے یار اے ڈکیتی اچ مارے نے، کوئی سمجھدا پئے کہ منتھلی منگی نے، کوئی منتھلی اچ نہ سے مارے، نہ کوئی ڈکیتی اچ نے۔ اساݙے پہلے ماݨھوں مروے ودے ہن، پنج بھرا، چھیواں بھاٹریا، ستواں دوست، اے ماݨھوں مروے ودے ہن، اوندی خاطر اساں اے ماݨھوں مارے سے۔ ایہو ٻلے کوں پیسے ݙے تے مروائے نے اساݙے ماݨھوں ڈی ایس پی ناصر مہر کوں۔ اتھوں کشمور کنوں ماݨھوں پکڑوائے نے، اتھوں مار ٻلا ایندے پمپ تے جھمراں کھیݙیاں ہن۔ اے خود ہار پوائے نے جیں کوں اساں مارے سے، بالکل اساں یعنی مچ دا پاند منگے سے، پاند نہ ݙیندے ہن۔ کوئی ماݨھوں کیویں سمجھدا پئے، کوئی کیویں کہ بابا آکھیندے پن منتھلی دی خاطر، کوئی منتھلی دی خاطر نہ، اساݙی دشمنی ہے نال۔ ٹھیک ہے، ہݨ اے کوں ماݨھوں شیطان شیطان کھوڑ ٹپاں ݙتی ودن، اے ٻئے مرویسن۔ اللہ خیر کریسے ودھیک۔ بالکل اساں حق تے لڑدے پیوں، اللہ خیر کریسے۔ پہلے ٻلے کوں مارے سے، ݙوجھا نمبر ایندا۔ ہݨ ݙیکھدے پیوں جے کہیں کوں ٹپاں ݙتی ودن، اللہ بھلائی کریسے ودھیک۔ اے ٹکریل کھوڑ ودن، جے رڑدے ودن، ٻکاٹاں ہݨ نکلدیاں پن۔ آکھ بے غیرت توں جیڑھے تساں کتھاں وے، جے اساݙے ماݨھوں ست موئے ہن۔ ہݨ بے غیرت آکھ تساݙیاں ٻکاٹاں نکلدیاں پن، ہݨ اے جے نو ٻئے مرسن وے دھی چود۔ اساݙے ماݨھوں موئے نوں جیڑھے اے کتھاں نوں جیڑھے ہڑتالاں عوام بے غیرت نہ کر سڳدی۔ ہݨ صادق آباد دھرݨے گھتی ودن، کیا تھیسے وے بے غیرت؟ D P O, D S P اے رلے ہوئے ہن، بالکل ایویں سمجھ۔ اے ڈی پی او، ڈی ایس پی مدعیاں نال رلیا لین، بالکل پہلے ہی ایندے پیسے گھن، ایہا پولیس محکمہ ساݙے ماݨھوں مارے ہن۔ ٹھیک ہے نا، اللہ خیر کریسے۔ چنڳی ڳالھ ہے، عوام جے کہ تساں بکواس مریندے پیو نا، چپ کر ٻہہ ونڄو، تساݙے بکواس نال کجھ نہ تھیسے۔ بالکل، باقی اساں منیندے پئے ماݨھوں، اساں مارے سے، اساں لکدے نہیں پئے۔ ٹھیک ہے نا، اللہ خیر کریسے بقایا۔ جیکے ماݨھوں شیطان شیطان چمچے ودن نا، ہݨ چمچے ناحق ماݨھیں دے اتے پرچے ݙیوائے نے، بے غیرت روٹیاں تے سڄے چا آمدے ہن۔ ہݨ غریب غریب کوں پھسوائے نے، چمچیں دی خبر لڳسی، اللہ خیر کریسے۔ کتنے تساں ماݨھوں ٻدھویندو، تساں ٻدھواؤ۔